ڪيسريا بالما آئو ني پڌارو ماري ديس، نه مين جيئو نه مريو ناهي سجن ماري ساٿ، آئو ني پڌارو ماري ديس. ۽ هاڻ دلبرين جي ديس ۾ محبتن جا پنڌ انهي عنوان سان هي خط لکيو آهي نبي سر روڊ کان خوبصورت ايڊيٽر، ليکڪ ۽ شاعر ڪشور ڪمار ڀيل. ڀٽائي سرڪار چواڻي ته سر نسريا پاند اتر لڳا آء پرين، مون تو ڪارڻ ڪانت سهن سهن سکائون ڪيون. منهنجا محبوب مون کي اميد آهي ته تون ٺيڪ ٺاڪ هوندين. ۽ تنهنجي سموري پريوار وارا سکيا ستابا هوندا. تنهنجي خط جي ڏنل مانائتي موٽ مون کي گهڻو متاثر ڪيو. تنهنجي خط پڙهڻ کان پوء کن پل لاء آئون ساڪن بڻجي سوچيندو رهيس. تو جهڙي ڄاڻو ماڻهوء جي خط کي ڪهڙي موٽ ارپيان. تنهنجي خط ۾ عجيب جون تشبيهون ۽ استعارا هئا. ها. هاڻ سوال اهو آهي ته آئون توکي ڪهڙي مانائتي موٽ ارپيان؟ گهڻن ڏينهن جي گهري سوچ کان پوء ادبي کيتر جي کري مان لفظن جي ڪنڊي ڪري، هينئين جي سپ ۾ سوري اوهان ڏانهن منهنجا هي اٻوجهڙا ۽ اٻالڙا معصوم الفاظ اماڻي رهيو آهيان، شال قبول پون. تون منهنجي هر ڳالهه ۽ دل جي احوال کان گهڻو ئي واقف آهين. آئون لفظن سان راند کيڏڻ جو هنر هرگز نٿو ڄاڻان. پر تنهن هوندي به لفظن جي جھار ادبي کيتر مان اڏائي رهيو آهيان. شال تنهنجي من اوطاق تي لهي ۽ توسان روح رهاڻ ڪري، پريم جا پيغام پهچائي ۽ تون به لطف اندوز ٿئين، تڏهن هٿن جي حرڪت سان تنهنجي دل جي درٻار تان اهي سمورا الفاظن جي جھار اڏائي ڇڏجان، مون تائين پاڻهي ئي پهچي ويندي، جيڪر نه به پڳي، تڏهن به توکي مياري ڪونه ڪندس. مون الائي ته ڪيترا پکين جا آکيرا پنهنجي هٿن سان ڊاهيا آهن. پر ڪي ڏينهن لنگهي ويا آهن. ها مون الائي ته ڪيترن پکين جا آکيرا پنهنجي هٿن سان ٺاهيا آهن پر ڪي ڪيترا ڏينهن لنگهي ويا آهن ڪو به پکي منهنجي آشياني تي ڪونه آيو آهي ۽ آئون اڄ به اداس ارمانن سان اها ئي رٽ لڳائي ويٺو آهيان اهي سمورا پيار جا پنڇي هڪ ڏينهن ضرور موٽي ايندا وري به ڪي پيار جا ميلا ٿيندا وطن ۾ ملهاريون ٿي وينديون. سرئي منجهان ساٿ، آئي بوء ڀنڀور ۾، بيٺا بازارين ۾، لاهي جت جبات، سندي هوت حمات، ڪيچ پهتو قافلو. تو هڪ ڳالهه لکي هئي جنهن ۾ تو محبوب جو ذڪر تمام گهڻو ڪيو آهي. محبوب جي هر ادا تي گهڻي گهرائي سان روشني وڌي آهي. انهي پل مون کي حيدرآباد جو هڪ لمحو ياد آيو. ها هڪ ڏينهن توسان ڳالهيون ڪندي ڪندي مون پنهنجي زميني محبوب جي ڳالهه ڪئي هئي ۽ تو مون کي ڪاوڙجي چيو هو ته يار پاڳل رمتا جوڳي توکي محبوب جي علاوه ڪجهه ٻيو به سجهي ٿو يا نه؟ هر وقت محبوب کي هٿن تي کڻي بيٺو آهين. تنهنجي ايتري چوڻ تي مون کان بي اختيار ٽهڪ نڪري ويا هئا ۽ اهي به اهڙا جو سمورو ڪمرو وڄڻ لڳو هو. ۽ ها، کلندي کلندي منهنجي اکين مان لڙڪ پاڻمرادو اکين جي ڪپن تان پلٽي ڳوٺن جا ڳلن جا ڳوٺ ٻوڙي اچي چپن سان ٽڪرائجي ويا هئا. مون کي ماٺ ڪرائڻ لاء هڪ جملو تو چيو هو ته يار مون مذاق پئي ڪيو. تڏهن مون به توکي جواب ۾ اهو ئي چيو هو ته جيڪي سمجهي نٿا سگهن تنهن لاء پيار مذاق ئي هوندو آهي. بحث وڌي ويو هو. بهرحال ڇڏ انهي موضوع کي. واپس اچ ته توکان پڇان ته ڇا آئون سچ چوندو هوس يا منهنجون سموريون ڳالهيون ڪوڙيون هيون؟ نه نه اهو تون چوندو هوندين. اڄ ڇو جو تنهنجا ٻئي پير ڪوڙائي ۾ قابو هن، تون چري نٿو سگهين. تون ڪنهن جي دل ۾ قيد آهين، ڪير تنهنجي دل ۾ قيد آهي؟ جيڪڏهن توکي ننڊ ڪونه ايندي هوندي ته ٻئي کي به ننڊ ڪونه ايندي هوندي. چپ تنهنجا هوندا، لفظ ڪنهن ٻئي جا هوندا، ٻانهون تنهنجون هونديون، ڀاڪر ڪنهن ٻئي جا هوندا، ظاهري طور ساهه تون کڻندو هوندين ۽ آڪسيجن ڪنهن ٻئي جو هوندو. تنهنجي مٿان ڪنهن ٻئي جي وارن جا وراڪا هوندا، احساس تنهنجا هوندا، زبان ڪنهن ٻئي کي هوندي، وڇوڙي جو تون سوچيندو هوندين، لڙڪ ڪنهن ٻئي جا ڪردا هوندا، وار تنهنجا هوندا ۽ وارن ۾ ڦڻي ڪنهن جي ٻئي جي هٿ جي ڦرندي هوندي ۽ تون سوچيندو هوندين، نه نه ڪشور اهي سمورا ڪوڙ آهن. پوء ٻڌ جانا، جڏهن محبوب جون ٻانهون واسينگ وراڪا ٺاهي توکي قيد ڪيو هوندو، ڇا اهو به ڪوڙ آهي؟ نه نه يار ڪوڙ صرف اسان جي تخليق آهي، باقي پيار ڪوڙو ناهي، محبوب ڪوڙو ناهي ۽ پاڪ پويتر پريم ڪوڙو ناهي. ها پاڪ پويتر پريم ڪوڙو ناهي، جيئن موسيقي روح جي غذا هوندي آهي، ائين ئي رقص بيخودي هوندي آهي، جڏهن مست موسيقي هوندي آهي، تڏهن روح به محبوب جي ڇاتي جي ڇولين سان گڏ رقص ڪندو آهي، رقص ڪندي ڪندي ماڻهو ساهه ۾ ڀرجي ويندو آهي، تڏهن محبوب جي ڇاتي آڪسيجن جو رول پلي ڪندي آهي ۽ محبوب جي چپن جي ڪائنات سينيٽائيزر جهڙي هوندي آهي، هڪ دفعي چپن سان چپ لڳائڻ کان پوء الائي ته ڪيترا سارا ساڙيلا جراثيم پاڻمرادو ختم ٿي ويندا آهن، جڏهن محبوب سان هم ڪلامي ٿيندي آهي تڏهن ڇاتي واري سنهڙي چوليء کان به شڪايت ٿيندي آهي ته تون ڇو جو وچ ۾ ديوار بنجي بيٺي آهين، ڇاتي کي ڇاتي سان ملڻ ڏي، محبوب جڏهن پنهنجون ٻانهون سميٽي هٿن جي آڱرين کي پنهنجي آڱرين ۾ سوگهو ڪري هلڪو هلڪو مروٽيندو آهي، تڏهن سمورا دل جا وال به مروٽجڻ لڳن ٿا. محبوب جا ڳل ڪاسبي جي جبل جهڙا لڳندا آهن، جنهن تي هر وقت موهيڙا مورن جهڙو رقص ڪندا رهندا آهن. محبوب جي ڳچي هئس پکيء جي ڳچيء جهڙي لڳندي آهي. محبوب پاران ڏنل سوپاريون، سوکڙيون ائين ئي پياريون لڳنديون آهن، جهڙوڪ خدا پاران ڏنل ئي حياتي شاهد آهي ته تون مون کي ائين ئي محسوس ڪندو هوندين ۽ سموريون ڳالهيون. ڳالهيون سمجهي سگهين ٿو، ڇو جو تون مون کان گهڻا راتين جا ڊگها سفر ۽ سموريون سموريون راتيون ڪنهن لاء جاڳي اوسيئڙي ۽ انتظار ۾ ڪٽيون هونديون. ننڊ نيڻن کان رٺي هوندي ۽ ها پرڀات ويلي تو ڪنهن جا گلابي ڳل ۽ چپ چٽيا هوندا. تنهنجو ذاتي تجربو هوندو ته عورت هڪ محبت جو وڏو مجسمو آهي. ها پريت جا اهي سڀئي پکي، محبتن جا اهي سڀئي سنگ ۽ ڪڏهن به خالي ناهن ٿيندا ۽ تون محبتن جي انهي بزم کي ضرور دل سان سمجهندو هوندين. جيڪر پريم جي مايا ڄاڻندو آهين ته توکي هڪ ڀيرو مون سان گڏ پارڪر جي پٿريلن پٽن جو اڙانگو پنڌ به ڪرڻو پوندو. توکي مون سان گڏ ها سنوت ۽ سارگا جي حاضري ڀرڻي پوندي. توکي مون سان گڏ انچلي ايشور تي پوتر جل مان سنان ڪري ڪرڻو پوندو ۽ ساڙدري دام ۾ سڀئي پاپ تارڻا پوندا. توکي ڪولهين سان گڏ رهڻو پوندو ۽ ڪانوڙو ٺاهي توکي راڌا جهڙو مڌم رقص ڪرڻو پوندو. توکي گوپين جي ها توکي گوپين جي ڪيفيتن کي سمجهڻو پوندو، توکي پريم جي بکيي پيٽ کي سمجهڻ لاء قرب جو ڪانبو ٻڌي ٻاجهر لڻي پوندي ۽ توکي پريم جي پاڪ پويترتا کي سمجهڻ لاء چوڙيو مندر تي ويهي پيار جي پدم آسڻ لڳائي آراڌنا ها آراڌنا ڪرڻي پوندي، توکي پيار جي پوڄا سمجهڻ خاطر وڙوائو جي ور وچڙ واري واٽن تي هلندي هلندي رڻ اڪرڻو پوندو، انهي کان پوء تون پيار جي پريم شڪتي کي سمجهي سگهندين ته ها پيار ڇا آهي؟ ها پوء ئي سمجهي سگهندين ته پيار ڇا آهي، سي ئي جوڀن ڏينهن جڏهن سڄڻ سفر هليا، روئان رهن نه سپرين، آيل ڪريان ڪيئن، مون کي چاڙهي چيئن. ويو وڻجهارو اوئي ري، ڏس ڏس يار پريم ڇا آهي؟ جيڪڏهن پريم جي مايا ڄاڻين ٿو ته توکي هڪ ڀيرو مون سان گڏ پارڪر جي پٿريلن پٽن تي ضرور سفر ڪرڻو پوندو ۽ ها ۽ ها پرين تنهنجي محبتن ۾ سڀ محبتون ئي سمائي ڇڏيندس. بهرحال عورت کي سمجهڻ ڪنهن جي وس جي ڳالهه ناهي. جڏهن مرد عورت کي سمجهندو آهي تڏهن عمر پڇاڙڪن پلن ۾ هوندي آهي ۽ وفا نالو ئي عورت جو هوندو آهي. مرد وڏو بي درد هوندو آهي. پنهون ڇو خاموش هيو، سسئي ڇو پٿرن جا پنڌ ڪيا، سهڻي ڇو درياء پار ڪيو. ها جنهن سر جو سانگو نه ڪيو. مرد صرف هوس جو بکيو آهي، عورت پريم جي پوڄاري هوندي آهي. بقول لطيف سرڪار جي ته سياري صحرات ۾ جا گهڙي وسندي مينهن. هلو ته پڇون سهڻيء سان، کان جا ڪري ڄاڻي نينهن، جنهن کي راتو ڏينهن ميهار ئي من ۾. هاڻ تون ان مان اندازو لڳائي سگهين ٿو ته يار محبوب جو وڇوڙو ڄڻ ته وڏو هڪڙو المناڪ وڇوڙو هوندو آهي. مون کي اميد آهي ته منهنجي قلمي پورهيي کي سمجهي سگهندين. جيڪر منهنجا اٻالڙا لفظ تنهنجي ذهن جي صحيح ترجماني ڪن، تڏهن تون منهنجي سمنڊ جهڙي سوچ سان الفاظن جي ڇولي جي مون ڏانهن اماڻي ڇڏجان ته آئون به منهنجي ادبي اڃايل کيتر کي پاڻي ڏئي ها آباد رکي سگهان. تنهنجي مانائتي موٽ جو مان منتظر رهندس. تنهنجي مانائتي موٽ جو مان منتظر رهندس. بهرحال يار لکڻ جي لاء ته گهڻو ڪجهه لکي سگهجي ٿو پر ڪلهه رات بجلي نه هئڻ ڪري اکيون به ننڊ جو ناول پيون پڙهن. ها ڪلهه رات بجلي نه هئڻ جي ڪري اکيون به ننڊ جو ناول پيون پڙهن ۽ هونئن به اکين جون پنبڻيون موبائل جي اسڪرين ڏسي ڏسي ٿڪجي پيون آهن ۽ ڀر واري مسجد منجهان اذان به اچي پئي شايد ڀنڀرڪو ٿيڻ وارو آهي ۽ پرهه پولارن ۾ توکان موڪلائڻ تي دل ته نٿي چوي دل چوي ٿي گهڻو ئي لکجي پر ڇا ڪجي لکي لکي وري به نيٺ ته بند ئي ڪندس قلم کي سو منهنجي خيال ۾ ته ٽائيم پنج ٿيا آهن ساٿ سلامت جدايون آهن ئي ڪونه باقي اوهان جا وڏا وڙ مون اڀاڳي تي پنهنجي قيمتي وقت مان ڪجهه گهڙيون ڪڍي مون فقير جي نانء ڪندا ته وڏا وڙ ٿيندا. بالم آئون تنهنجو پنهنجو، ها آئون تنهنجو اهو ئي ساڳيون پنهنجو نبي سر جي بستيء ۾ تنهنجي جوابي خط جو اوسيئڙو ڪندڙ ڪشور ڪمار ڀيل. رتيء جي رهاڻ اڄ به اٿم ياد، پرين ايندو پاڻ اڄ به اٿم ياد.